Voilà mes amis، اليوم غادي نديرو une recette تاع les croissants، les croissants faciles. Bon، غادي نبداو. Deux mesures de lait، هي deux verres de lait tiède. Voilà. 2 cuillères à soupe de levure boulangère. 4 cuillères à soupe de sucre. 2 œufs, 2 œufs, pardon. Un demi-verre d'huile. Voilà. نديروهم في الغوبو، في ال pétrin. Voilà، ونخلوهم. اللي ما عندهاش ال robot pétrin ينجم يدير في يديه، normal normal. Bon، دروك on va ajouter de la farine. On va ajouter de la farine. Voilà, la farine qui rentre bien sûr. Hein. Donc نقول لكم شحال à peu près، نتوما تعرفوا شا ديروا. من تكون la farine، من تكون la pâte شويه molle، تعرفوها بلي elle est molle. Voilà. Bon، maintenant غادي نديرو ندخلو فيها une demi cuillère à café de sel. Voilà. ونديرو deux sachets de Nova. Deux sachets de Nova, ça veut dire la levure chimique. Voilà, درنا déjà la levure de boulangère ودروك la levure chimique. نزيدو شوية. Voilà. مازلنا ما درناش الماء. Pardon، ما نديروش فيها الماء، رانا دايرين le lait c'est و la farine qui rentre, c'est tout. Je m'excuse pour الماء. Voilà. Bon، دروك غادي نحبسو la pâte ونديروها في ال plan travail وتشوفو. Bon، maintenant غادي نقلعوها باش نديروها في ال plan travail ونخدموها deux ou trois fois، ومن بعد نعاودو نردوها في الاخر pour qu'elle se repose pendant 20 15 à 20 minutes. Elle va se reposer. ايا ومن بعد نعاودو نولو نخدموها. Voilà voilà، شوفي، ها ها شوفي، ما شوفي، ها ما كانش كاع les rides، ما فيها والو. Voilà، دروك رانا درناها، elle va se reposer pendant، درنا لها le papier film. Voilà، elle va se reposer، نخلوها pendant 15 ولا 20 minutes، ومن بعد نعاودو نجبدوها ونديروها في ال plan travail نخدموها تاني. ايا نخليكم حتى من بعد، à toute. Voilà، شوفوا كي خمرت، elle a doublé le volume. شوف، voilà، غادي نحلوها نديروها في الاخر plan travail، نزيدو لها un peu de farine. هيا ومن بعد نديروها en 6 ولا en 8 حتى تجي boule، حتى تجي boule. Voilà. Parce que حنا on a doublé la recette، على ديك جاتنا بزاف. وحنا غادي نديروها en 8 ولا en 10 boules. On va la partager. Six boules. Voilà, درناها en 6. Voilà, chaque boule, غادي on va essayer de l'étaler كيما هاك، نديرو هاك كيش رانا نديرو في البيتزا. هيا ومن بعد نحطو وحده مع اختها تنكملوهم كاع. هيا ومن بعد تشوفو كي غادي نخدمو les croissants. Voilà, غادي نوريكم هذه la première كي نحلوها. Voilà, اللي ما عندوش ال pétrin il est pas obligé، غير اليد هي اللي بيدكم تخدموا. Voilà, كملنا وحده، رانا في الزوجه دروك. هيا غادي نديروهم كاع ومن بعد نعاودو نولو لكم. Bon, هنا جبت غير باش نوري لكم كي رانا نديرو وحده فوق اختها ومن بعد نبداو نخدمو بالوحده. Voilà. Bon, voilà, دروك دوبت deux cuillères pleines de beurre تاع la sole ولا n'importe quel beurre اللي عندكم. هيا دروك on va les travailler. راكم تشوفوا. Voilà, درنا six boules. Voilà, regardez, ها شوفي راني ندير في الاخر في الدهان. هذه la première pâte. نوخروها. Voilà, نزيدو la deuxième. هيا ومن بعد نديروهم كاع les six، من بعد نبداو نخدموهم نديروهم comme un feuilletage. Voilà, غادي نديرو وحده فوق وحده. Voilà, غادي نخدمو وحده فوق وحده ونخدموهم comme un feuilletage. Voilà. Bon, voilà. Donc, on va étaler. غادي نétalو كاع هاد la pâte، كاع هادو la pâte. Bon, كاع درنا لهم الدهن. On va نفوتو عليهم بال voilà هاك، نفوتو عليهم باش الدهن يدخل. Voilà, باش الدهن يدخل. Voilà, رانا ندخلو فيهم ندخلو في الدهن، parce que ال rouleau ما طقناش ندخلو بال rouleau، ندخلو بيدينا، نخدمو شويه بيدينا. Pour le moment غادي نديرو pain au chocolat. انا نلوو فيها bien sûr. وري لهم الشوكولا اللي انا نديرو فيه. هاد الشوكولا هذا وبتيلا. Voilà, انا نديرو في هنا في البلاطو. وهذا c'est un papier cuisson بصح en tissu. انا شريته 16,000 un morceau فيه. Presque 80 سنتيمتر. ايا ويقعد لي للعام، ونجم نغسله في يدي ولا ندخله في ال machine à laver ولا avec les serviettes. ايا انا راني مقصياته، دايرت له، انا راني مقصياته ودايرته en rectangle ودايره واحد اخر rond على حساب السنيوه اللي عندي. Voilà. حلينا la pâte تاعنا، حلينا la pâte تاعنا، غادي نقسموها en 4، après en triangle، après تشوفوا en triangle. La pâte درناها شوية كبيرة. Voilà. Après chaque triangle نديروها en deux دروك هكا. Voilà. نزيدو un autre triangle، تسمى un triangle درنا 3 triangles ولا 4 triangles. نحلو في الوسط هكا ومن بعد نلصقو، ايوا، ونبداو ندورو. Voilà, c'est facile. ندورو ونكسو. قارعي قارعي تنكمل. Voilà la finale. Bon، انا باغي نديرو له من فوق البيض. Bon، هنا راهم خامرين، هنا خمرو. Voilà، درت البيض، هيا دروك ندخله في ال four على 180 ونخليه 10 minutes هكا ونعاود نخرجه le temps que يحمر. Allez، من بعد نشوف ال résultat. Et voilà، voilà، شو كي شابين، شوف شابين. Voilà، راهم feuilletés، تعرفي، c'est très très bon.